واہ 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 التماس دعا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کذالک اللہ ربی بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد و آل محمد واجب سمجھ کے درود تلاوت فرما اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے خصوصاً بانیان مجلس دے مرحومین دے اصال ثواب واسطے ایسی صلوات پڑھو کہ 14 راضی ہو جائیں اپنے اپنے دے ٹورائے دے بہترین اجر و ثواب واسطے بیماران دی شفا واسطے رزق اضافہ واسطے جڑیاں جھولیاں سکھ دیاں انہاں جھولیاں اولاد نرینہ دی بھیک واسطے انج دی صلوات پڑھو کہ علی دا خالق راضی ہو جاوے محمد ابن محمد علی ابن العلی سخی ابن السخی والی کاظمین والد زامن آہو 7ویں لال ولایت جناب موسیٰ کاظم علیہ السلام دا ارشاد اقدس ہے ستواں لال ولایت فرمائندہ ہے جیڑا بندہ ساڑی جات تے درود پڑھدا ہے کچھ بھی ہو سکتا ہے منافق نہیں ہو سکتا سارے صحبان درود پڑھ دے اللہم دعا ہے تساں سارے صحبان دا ٹرایا عزیزم دا پرخلوص اتمام کائنات دے بادشاہ دی صفحے ماتوں بچھائی پڑھن والے صاحبان دی پڑھائی میں حقیر دی نوکری کریم کربلا دی امہ جان اپنی بارگاہ قبول فرما ذکر عظیم دے صدقے مالک تھوڑے جائز دلی حجات پورے فرما بانی مجلس دی محنت نو میرے مالک 4 چند لامن آمین واجب ہے سارے آمین آکھیا کرو ایک واجب دے نال نال آمین قرض بھی ہے آج اگر تساں تے میں کسے واسطے آمین آکھیا کل کوئی ساڑھے واسطے بھی آکھ دے رانا کسے نہیں سارے ہیں ٹور جانا ہے شاہ نکڈر گرد و نواد غیوراں جب آمد مرسل نہ رہے تو پھر کون رہے گا جدہ تاجدار مدینہ وجہ تخلیق کائنات بادشاہ نہیں رہے تیری میری تے حیثیت ہی کوئی نہیں تے نالے اللہ دی کائنات اکبر دے بابے دے دربار تو وڈا دربار کوئی نہیں جیڑا اس دربار چو نہیں نہ منگدا وہ بختالا نہیں بد نصیب ہے تے در در منگدا ہے جیڑا انہا کولو منگدا ہے نا وہ پھر کدوں ہی نہیں منگدا
بھوکا رزق منگے نا 2 4 5 7 سال دا نہیں دیں دے ایڈے سخی نے نسلہ رجا چھڑے کیا بات ہے کیا بات ہے کوئی عزت دا طلبگار ہوئے احسن تائید ہے جی بڑی خوبصورت تائید ہے کیا بات کوئی عزت دا طلبگار ہوئے کسے نو ابو ذر بنا دیں دیں کسے نو سلیمان بنا دیں دیں کوئی بیمار گر شفا دا سوال کرے اس علاقے لیاؤ انہاں دی لاجپالی تو شاید میں بیان نہ کر سکا اتنی فراست اور فہمی نہیں ہاں یہ دس سکتا جو انہاں دیاں شبیہاں کتنیاں لاجپال نے کوئی بیمار اگر شفا واسطے آوے انہاں دے جھولے بیمارانو آنج دی شفا دیں دن اوہو بیمار وقت پرواز کر کے آدھا ہے کوئی میرے جیسا آپاس ایداری منگیا کرو نہ کلو عظیم گھارے بھلا ہوئے کتنے خوبصورت لوگ ہو یار کتنے بے ریا لوگ ہو کتنے عظیم لوگ ہو مالک دعا نجر عظیم عطا فرما میں مسافر دعا دے سکتا ہوں جی مالک دعا نے کسے دا محتاج نہ کرے آج دے دیں دی ساریاں تو وڈی دعا ساڑھے سا تے قرض ساڑھے لون دی ٹھنڈک ساڑھے دل دا قرار ساڑھی دھڑکن دا اطمینان میرا مالک آمین واجب ہے جی میرے مالک یوسف عسکری دے ظہورچ تاجیل فرما صلوات انج دی پڑھو کہ زندگی دے گناہ معاف ہو جائے اجازت ہے جی گل دا آغاز کیتا جائے ماشاءاللہ جیڑا بندہ دعا نہ کھے بھئی میرے لئے وکھیا ہے وہ بڑا بدبخت ہے اتنا خوبصورت ماحول ہے جی اور اتنی توجہ نال تسی تشریف فرماؤ مالک دعا نس داجر عظیم عطا فرمان وی ہجری سونے محمد دا سوہنا مدینہ جیڑے لفظان دے خریداروں میرے لئے وکھیا ہے تھوڑی دیر میں گزارش کی تھی وی ہجری دینہ دا سردار جمعہ نبیاں دے سردار محمد دا وہڑا محمد دے علم اور حلم دا وارث لنگرے زمین و آسمان ناطق قرآن ہر جنگ دا غازی بہترین نمازی بلے ہے بھئی نمازی میرے نال بلے ہے نمازی بلے ہے میرے نال نمازی بلے ہے اے داری بلو ہے چاچا زندہ باد زندہ باد مردہ بے شمار بسم اللہ بسم اللہ لفظ آگیا میں ادا کر جاواں بہت خوبصورت اساں تائید کی دیکھو نا کتنے اچھے لوگ نے ساڑھے میں جیڑا بندہ منن والا علی دا ہوئے تے نمازی نہ ہوئے پھر اس نو شیعہ صدان دی لوڑ نہیں اسی نہ سارے اعتراض کر لینے آتے اسی انہوں نے ہتھی بھی پاؤنے یار مقصر ہے ایک ایک کردہ ہے جی گواہی نہیں دیندہ میرے مولا دی تین کسے غلط دسے آئے صرف گواہی نہ دینا والا ہی مقصر نہیں نماز نہ پڑھن والا بھی مقصر ہے طاقت رکھ دیا ہو یا حج نہ کرن والا بھی مقصر ہے صحت ہے تے روزہ نس رکھیا وہ بھی مقصر ہے تو سان نمازی ہونا چاہیے اور ایک قابل فخر گالے ساڑھے واسطے کہ جی ساڑھے جڑے ذاکرین نے وہ بھی کوشش کر دیں میرے ذمہ پیغام ہے ضرور میں دیتا اگو کسی دی مرضی مسلط میں کر نہیں سکتا چونکہ مصطفیٰ نے جو خالق فرمایا ہے آپ کا کام ہے پیغام دینا پیغام میں دے چھڑیا میں گزارش کی تھی ہر جنگ دا غازی بہترین نمازی سراپہ حسن و جمال لجپالاں دا لجپال کعبے دا حج معاشر دا جج تیرا تے میرا کاج عمران دا چن امام زمن مسند مصطفیٰ تے تشریف فرمائے پہلا لفظ ہے جی مسند آمد تے علی علیہ السلام تشریف فرمانے شاہ نکڈر آلیا جنت دے سردارہ آکے چاچا ان میرے لکھے ہے جنت دے سردارہ آکے بابے دے انہا طاہر پہلا لفظ ہے جے تائید نہ ہوئی تھوڑا جا من دکھ ضرور لگ سی جنت دے سردارہ نے بابے دے آکے انہا طاہر اور اقدس قدمانو چمیا جنہانو چم کے مور نبوت فخر کر دے رہی جائی
शाबाश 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 भला होवे सच मेहरबानी अल-अज़मत लिल्लाह अल-अज़मत लिल्लाह अल-अज़म बाबे दे कदम चुम के शहजादे फरमांदे ने बाबा जान असी इजाजत लेण आए हां सैयद फरमाया जिन्हान दी इजाजत नाल अल्लाह दा निजाम चल रहा है वो मेरे कोलों केड़ी गल दी इजाजत लेण आए फरमांदे ने बाबा जान जे तुहाडी इजाजत होवे ना साडा दिल है जो असां बैतुल्लाह दा हज कर आवीए जदा के हज कर आवीए तो मुर्तजा फरमाया लख वारी जाओ इजाजत है मेरे शहजादे मगर कुछ मुहाफिज नाल ले जाओ पिछा ना रवे कुछ मुहाफिज ना सैयदजादा तशरीफ ले आओ कि आप खलो गए हो बिस्मिल्लाह पीर अमजद शाह जी आ जाओ अपनी मिसाल आप जी बिस्मिल्लाह अपनी मिसाल आप मौला दे अजीम मद्दा या रसूल बिस्मिल्लाह जी खलो के बिस्मिल्लाह जी क्या बात सोनी अल्फाजी माशाअल्लाह बिस्मिल्लाह सैयदजादा कीमती अल्फाज बिस्मिल्लाह सैयदजादा बेशुमार अल्लाहुम्मा सल्ली बाबा जान जे इजाजत होवे सैयद तशरीफ फरमा हो गए जी मजलिस से छोड़ रहमत दा नजूल हो जाएगा और अल्लाह दा करम फजल नाजल हो जाएगा क्योंकि जिनका जिक्र है वो तशरीफ ले आए क्योंकि नस्ल इन्हांदीदा है जद इन्हांदीदा जिक्र है मालिक सलामत रखन और हर शरीफ बंदे दी इज्जत कीती करो क्योंकि शुरफा किसी शय दे भी मुतलाशी नहीं होंदे वो इज्जत दे मुतलाशी होंदे मालिक तुहाडी जिंदगी दराज फरमावे बाबा जान इजाजत होवे असीं बैतुल्लाह दा हज कर आवीए सखी फरमाया लख वारी जाओ मेरे शहजादे इजाजत है मगर कुछ मुहाफिज नाल ले लो क्यों बाबा जान सैयद फरमाया अरब विच हर वक्त इंतशार रहिंदा है मुहाफिज नाल होणगे तुहाडी हिफाजत करनगे क्यों बाबा जान सैयद फरमांदे रस्ते च मुश्किल बन सकती है हुण मेरे लिखिया है ना उड़ के आए नो मेरे तुसीं वेखो रस्ते च मुश्किल बन सकती है हसन प्यू दे पैर चुम के दिन बाबा मुश्किल को नहीं पता हम मुश्किल कुशा के बैठे हैं शाबाश शाबाश बिस्मिल्लाह बल्ला होवे बल्ला होवे बल्ला होवे बल्ला होवे जी बल्ला होवे मुश्किल को नहीं पता हम मुश्किल कुशा के बेटे हैं बादशाह फरमाया अच्छा अमान मेरी हवाले मोहम्मद दे शहजादियां रखते सफर बद्धा कायनात दियां नब्जा रुक गईयां मरहबा सुबहान अल्लाह दियां सदावां बुलंद होईयां होरां कोलू तस्बीहां ढह पईयां मलैका कोलू रकूओ सजूद छुट गए शहजादे अपने घोड़ियां ते सवार होए कायनात दियां नब्जा रुक गईयां साहब किताब आदन एक जंगल चाद रात दा वेला है छोटे सैयद दी आवाज आउंदी है वीर हसन जेड़ा पानी दा जखीरा ही खत्म हो गया है ते वीर मैन प्यास लगी है जदा कहना मैन प्यास लगी हसन बिराल डिठा हुसैन बादशाह हसन दियां अखी चखी पाइया ते मुस्कुरा के फरमांदे ने तू हुसैन है मैं हसन हाँ वीरन मैन प्यास लगी जदा कहना प्यास लगी है मुस्कुरा के फरमांदे ने प्यास लगी है या किसी उजड़े नु वसान ते प्रोग्राम बन गया है शाबाश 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 बिस्मिल्लाह मेहरबानी मेहरबानी साहब किताब आदिन इस जंगल दे नाल एक बस्ती आ एक घरे चिराग रोशन आई साहब किताब उस बीबी दा नाम लिखा है हमामा बिनते अरकम रियाही एक एक लफज दा मैं कबर दिक्कत ते जिम्मेवार वजह वे पीर अमजद शाह जी जेडे साडे जाकिरीन उलमा खुतबा वाहिजीन हैं सारे नालों छोटा साजिद इकराम है वो मिंबर ते ऐसी गुफ्तगू नहीं करते जिसकी उन्हां दे कोल अथेंटिक एविडेंस ना होवे मरबूत दलील ना होवे उसकी वजह यह है कि जेडी असी गुफ्तगू करते हाँ ये किसी ना किसी हवाले नाल रिकॉर्ड हो वेंदी है
कैमरे च मोबाइल च, फिर एक कैमरा एडा जालिम है ना, एक कीती हुई गल तो जाकर मौलवी नूं मुकरन देंदे नहीं, पता नहीं कितनी तईद होनी है, कितनी वाह वाह होनी है, मजलिस किस माहौल दा मंजर पेश करना है। ए जाकर मौलवी नूं कीती हुई गल तो कैमरा मुकरन देंदा ही नहीं। शाह निकदर वालिया कदी ये कैमरा सिस्टम गद्दीर वाले मैदान च होवेया ना। शाबाश शाबाश शाबाश। आज 1400 साल बाद बंदे बल्लो वे शामिल हुए आए हैदरी। 1450 साल बाद बंदे अखी नाल वेख लेंदे जो मदीने आले मुस्तफा ने गद्दीर ते हाथ विखाया कहंदाई और मुहम्मद दी जान नशीनी दी अली मुबारक देवन वालियां दी साफ विच केड़ा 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 चौधरी खलोते आई। तो गुफ्तगू जिसका मेरे को सबूत होगा साहिबान मार्फत साहब किताब बीबी का नाम लिखा है हमामा बिन तिरक। जल्दी मैं करा ज्यादा देर भी ना बहावा, मैं भी अगा हाजिर होना है, दुआ कर सो पहुंच वैसा। हमामा बिन अरकम रियाही, उम्र इसकी कितनी है 80 या 90 साल, सैयदजादा। शहजादे आके दक्कुल बाब कीता, दरवाजा खटकाया। 80 या 90 साल दी ज़ईफा बहराई, मजलिस जन्नत बनने लगी है। ज़ईफा बहराई एक नजर शहजादियां दे चेहरे अल वेदीए, एक नजर आसमान ते चमकदे हुए चंद अल वेदीए। इंज क्यों ना आखां चाचा निवाज हमामा बिनते अरकम रियाई नू आज पहली बारी इंसानी शक्ल विच चंद जमीन ते नजर आ गए। शाबाश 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 शाबाश। एक नजर शहजादियां अल वेदीए, डाक आई लफज दी ते मैं तुहाडे सामने कर दिती। एक नजर शहजादियां दे चेहरे अल वेदीए, एक नजर आसमान ते चमकदे हुए चंद अल वेदीए। शहजादिया दिन माई असी तेरी दहलीज ते आए हां, साडे कोलों पुछया कुछ नहूं, कदी आसमान अल वेदीए कदी साडे अल वेदीए। माई कोई बड़ी साहिबे बसीरत आई, शहजादे अल वेख के पया दिए ताई दकदा कर दिवे। शहजादे अल वेख के पया दिए मैनू पता नहीं पिया लगदा, किस दा पता? माई पिया दी पता नहीं पिया लगदा जेड़ी चन्न चू रोशनी निकल रही है उस नाल तुहाडियां पेशानियां रोशन हैं या तुहाडी पेशानी चू निकलदे हुए नूर नाल चन्न रोशन है। शाबाश शाबाश शाबाश, बुलंद करके हैदरी। हुक्म करो शहजादे, हुक्म करो शहजादे। बड़े बादशाह फरमाया मेरे भाई नू प्यास लगी है, हुण हक बनदा ही जो जेड़ा हुंदा है ना सवाली ओदा मुंह हुंदा है दरवाजे अल, ते जेड़ा सवाली दान करदा है वो कंड करके जांदा है, इस इशारे ते हक अदा कर दिवे खुदा दी कसम। जेड़ा सवाली नू कोई शै देंदा है दान करदा है वो कंड करके वेंदा है ते फिर आके दान करदा है। करोड़ा सलाम इन हमामा बिनती अरकम रियाही तेरी इज्जत नू, भावे 90 साल दी है ना सईदां दी इज्जत नहीं भुली, भावे बुढ़ड़ी आई कंड करके नहीं टुरी उन्हां कदमां ते वापस आई। पानी दा जाम भरिया शहजादियां दी खिदमत जलीला च पेश कीता। शहजादियां पानी नोश फरमाया ते सैयद टुर गए। जदा थोड़ा जिहा दूर गए ना ते जनाबे हुसैन फरमेंदे ने वीर हसन जी सोना हुसैन। एक हुण बीमारी है सन लोग आदे ने ये जेड़े शिया ने जी ये इमाम हसन दी उतनी तारीफ नहीं करते, आदे ने कि कोई नहीं आदे भाई जितनी हुसैन दी कर देन यार पता ते नाप न कोई नहीं, इंजे इल्जाम नहीं ला देदा। वमा अदरक बा हसन, कौन हसन? जिसकी जूती उठाने वाली शख्सियत का नाम हुसैन हो उस बादशाह का नाम हसन है। फरमेंदन वीर हसन माई सन पियो आया पानी हक साडा बनदा ही जो ज़ईफा तू पुछ दे भी कोई शायद चाहिए दिया। शहजादियां घोड़े मोड़े ज़ईफा दे दरवाजे ते आ गए, आके फिर दक्कुल बाब कीता, नॉक कीती, दस्तक दी, दरवाजा खटकाया। ज़ईफा बहराई, शहजादे प्यादे माई तेन पत्ते कोई नहीं तेरे बूहे ते अज आ कौन गया है? माई प्यादी मैं चिर ताई वेदी रही हां, तुहाडी कंड वेख के इंज पता लगदा ही लोहे महफूज तुहाडी कंड ते तहरीर है। हुक्म करो शहजादे। सैयद फरमांदे जंगल जो पानी पिवाया ही इसका बदला मंग न के मंगनी। हुण ज़ईफा उम्र 80 या 90 साल, शहजादियां वेख के हमामा बिनती अरकम रियाई आदी है बई अकल आदा ना मंग ते जरूरत आदि मंग ले। फतबस्समा हुसैन, बादशाह हुसैन मुस्कुरा के फरमांदे माई तेरी जरूरत पूरी करने वास्ते मैं मदीने उठ रहा। माई प्यादी मेरे को पूरे मजमून दा जुग जुमला
مائی پیادی میرے کو اولاد کوئی نہیں، عمر کتنی ہے 80 یا 90 سال، ناممکن ممکن کرن والی شخصیت دا نام ہے حسین۔ میرے کو اولاد کوئی نہیں، پورے مضمون دا جگ جملہ، میرے کو اولاد کوئی نہیں۔ حسن مسکرائے تو مائی الویک کے فرمیندن مائی جس جام وچ شبیر پانی پیتا ہے نہ اس نو تقدیر دے لب لگ گئے نہیں، اس وچ پانی پینی خالق تین بیٹا دیسی۔ ختم ہے میرا بیان، وہ بیٹا لے کے مدینے آ جائیں، اذان اقامت ایسی اکسا ہے تیو دا نام ہی اسی آپ رکھسا ہے۔ معین مدت دے بعد خالق حسین نے حسین سخی دے آکھن تے حمامہ بنت ارکم ریاہی نو پتر عطا کیتا، اپنے شوہر دے رلے ان مدینے دے بار پوچھ دی ودیے میں اس نو ملنا ہے جڑا تقدیر تے قادر ہے، اسا اس نو ملنا ہے جڑا رئیس اعظم ہے، اسا اس نو ملنا ہے جڑا غریب پرورے۔ ایک بندہ ضعیفہ دے شوہر دا موڈا ہلا کیا دے جینو ہتھاں تے چایا ہو جائی، اس تیرا کی لگدا ہے؟ ضعیفہ دا میرا بیٹا ہے تو سا کیا پھر انجا آکھا میں حسین نو ملنا ہے۔ ایس عمر پتر دے وے تو بطول دا پتر دے وے۔ انہاں نو لے کے جناب حسین بادشاہ کو لا گئے، اذان اقامت تو فارغ ہو کے سخی اس بچے نو چایا۔ کتنا خوش قسمت ہے بچہ جس دا جھولا حسین بادشاہ دے بازو بن گئے۔ ہتھاں تے چایا تے جناب حسن دے کول آگئے حسین بادشاہ تے فرمیندن چونکہ تسی میرے بھی امام ہو، اذان اقامت میں آنکھ دیتی ہے نا تسا رکھنا ہے ساجد اکرام کول پیر امجد شاہ جی وزات بھائی ملکوتی کلم ہو ویانا اے 70 ساجد اکرام آسمان دے کناریاں تے تحریر کر دے ویا، اللہ جانے تو کتنی تائید کر سے جدادن نا تسا رکھنا ہے جناب حسن اس بچے نچایا آدن جے نام میں رکھنا ہے سملی بھائی تیرے تے تائید واجب ہے جے نام میں رکھنا ہے نا پھر میں حسن دی ہے دینا تو شبیر دی رے دے ایدہ نا اور نہ رکھ چھڑیے۔ حسن دی ہے دینا شبیر دی رے دے، میں حسن دی ہے دینا تو شبیر دی رے دے ایدہ نام ہور نہ رکھ چھڑیے، ایدہ نام ہور نہ رکھ چھڑیے۔ کتاب دا نام ہے تزیگی ازا لکھی قبلہ حسین باقی صاحب دہلوی، دوئی کتاب دا نام ہے سرکار ہور لکھی ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب کراچی آلے۔ ڈاکٹر صاحب لکھ دیں جو 6 مہینے مہمان رہی، صاحب تزیگی ازا لکھ دے جو 2 سال مہمان رہی، بھامیں 2 سال رہی بھامیں 6 مہینے رہی۔ ایک دن شبیر دے قدمہ تے ہمامہ متھا رکھیا دیا اجڑیاں بسامنا لیا اور روندیاں بسامنا لیا، اجازت ہے میں وطن تے ٹر جاواں، میں ویدہ رہیاں فضائل توڑیاں آنکھی وضو کر دیا رہیاں، بڑا ہی معرفت دا رونا ہے مالک دوان نصیب رکھے، اجازت ہوئے تے میں وطن تے ٹر جاواں، اجا وطن دی نون نئی مکی، وطن آلیاں و شبیر دی چیخ نکل گئی، مسافرہ دن مائی دعا منگی کر شاءاللہ کوئی وطن تے ران دے وے۔ شاباس بھئی بڑا امیر آئی جائے ہے نہیں کی تھی، شاءاللہ پتران دے شاروں نے دھیاں دے پردے ہوئے میں صدقے ہوا، میں جوانی قربان چکرا، میں بسم اللہ کرا دعا منگی کر شاءاللہ کوئی وطن تے ران دے وے۔ شجرات الودہ دے کولا کے نا مسافر ایک گٹھڑی ہمامہ دے پاسے ودھائی آدن مائی اے کفن نہیں میں حسین دا دان نہیں اپنے وارثان وسیعت کریں تیرے ٹر جان دے بعد تینو کفن پمامن میں جنت دے دروازے تائیں تیرا ذمہ واراں تے شبیر فرمیندن مائی پہاڑ میں صاحب دا جی اے بادشاہ فرمیندن مائی وقت ہمیشہ ہکو جے نہیں ران دے غریب امیر ہو ویندن امیر غریب ہائے واجب ہے غریب امیر ہو ویندن امیر غریب ہو ویندن تے وطن آلیانو وطن چھڑنے پہ ویندن ماتم کر لیں آکھنا ایک و جادہ پتر نو آکھیں زندگی کسے غریب دا راہ نہ روکے۔ شاباس شاباس پتر نو آکھیں زندگی کسے غریب دا راہ نہ روکے۔ میں صدق چاچا جی میں تو توڑا نوکر ہاں میں تو لاکھ باری پڑھ دا میں لاکھ باری پڑھ دینا پتر نو آکھیں زندگی کسے غریب دا راہ نہ روکے پتر نو آکھیں اس مجبور دا راہ نہ روکے جیدے نال اس دیاں بھینا ہومین جیدے نال او دیاں دھیاں ہومین
میں بسم اللہ کرا طول نہ ہو جاوے بابا جی نو ممبر دیواں ایک وین کرا وقت آ گیا اور یزید دی فوج دا جرنیل بن گیا شبیر اکبر دی جانج لے کے وطن تو ٹر پیا مسافر آ گیا کربلا چڑھ پیا محرم دا چن شاللہ کدی نہ چڑھیا تسی تے اسی مٹی تے بے کے نہ رو گیا تے نہ رل لینا چھتری شاراں چلی دیاں دھیاں 8 محرم گزر گئی 9 اور 10 محرم دی در پہلا وین جی 9 اور 10 محرم دی درمیانی رات بکر بن وائل ایک ملعون دے خیمے چ میٹنگ ہوئی 5 ظالم اکٹھے ہوئے انہاں فیصلہ کیتا جرنیلاں دیاں بیویاں جرنیلاں دیاں بچیاں جرنیلاں دیاں بہناں آج جا کے دریا تے سیر کرو کل ہونی ہے جنگ تے کل تھوڑی سیر رہ ویسے اے جدہ کافلہ ٹورے ہے نا تے صحب کتاب آدن وچ 5 بچیاں دا کافلہ ٹورے ہے پیر امجد شاہ جی 5ویں بچی سرکار ہور دیئے اس دا نام ہے اقصہ بنت ہور جدہ کافلہ ٹورے ہے تے نالے بچیاں ٹوریاں سیر کر کے جدہ واپس ولیاں نا تے سرکار ہور دی نال دیاں بچیاں دے پاس سے ویک کیا دیئے انجی آدن جو دشمن دے خیمین اگر دشمن دے خیمین تو پھر میرا دل میں کیوں مجبور پیا کر دے جو میں اونا خیمیاں کوڑو لنگا او ماتمیاں انو سرکارے ہور دی دھی ٹھوریے انو آلیہ دی آواز آئی اممہ فضا ویکھے نا متا میری دھی ڈر نہ جاوے اممہ رات نیریے جنگل بیابانے گھوڑیاں دی ہنہ ناٹے جناب فضا رویت کر دین میں ڈٹھے ایک سایہ ہے جڑا کدی سجے لڑ دے کدی کھبے لڑ دے فضا دن میں سمجھیا کوئی ضعیف ہے تے ساڑھے خیمے آل پہ آندے فضا تڑپ کے آئے نا آدن جدہ راز کھلے نا ضعیف نہیں 4 یا 5 سال دی بچی آئی فضا گل آ کے آدن بڑی دیر کی تھی ہو تو تیرا کدان دا انتظار پہ کر دیئے شاباش شاہ بھلا ہوئے بھئی بڑی معرفت خدا دی قسم بڑی معرفت جوانی نصیب ہوئے جی چاچا جی میں بسم اللہ کراں او تو تیرا انتظار پہ کر دیئے جے دے قد داؤ دے پیونوں میں پتہ کوئی نائی غیرت منداؤ میں بسم اللہ کراں عالم غیر معلمہ تیرا انتظار پہ کر دیئے ان بچی روایت کر دی میں خیمے چاہیاں اقصہ دی میں ڈٹھا ہے ایک بی بی ہے بی بیاں اس دیر گرد جب آنے پتہ لگ دائی جو پورے پور دی سردار بی بی ہے آدن میں نے ویکن اس بی بی گل آیا ہے میرا سجا رخسار چمے آئے کھبا چمے آئے میں نے ماما نالو چوکھا پیار کیتا ہے سر تے اپنی چادر لہا کے نہ کربلا دی ریت تے وچھائیے اس ماتمی نال میری گل ہے اور دی دھی آدھی اس بومو گل کوئی نہیں کی تھی اس بی بی دیاں اکھی چ ایسا اثر آئی اس دی نظر چ ایسی استقامت آئی اس جیڑی بی بی دے پاسے ڈٹھے نہ کسے بی بی کنہ دے زیور کسے بی بی ہتھان دے زیور کسے بی بی نقدی ایک پلو دے گن بن کے علی بادشاہ دی رلی ہوئی دھی اور دی دھی دے پاسے ودا کیا دی وطن تے آمیں آ تیرے آمون دے بھول پہ جامنا زمانن پتہ لگ جاوے آ دھی آئی کیویں آئی ماں ٹوری کیویں آئی اور تو اس سے لے آئیے جدہ میں نو 9 لاکھ گھیر لے آئے صدقے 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 میں بسم اللہ کرا اور دی دھیا دی کو معصوم ہے بی بیاں اس دا نام سکینہ سڑین دیاں میری انگلی پکڑ کے نہ پہلا وین جی کہ میں نہ اپنے خیمے چ لے گئی ایک پنگوڑے تو اس لڑ ہٹایا ہے اور دی دھیا دی شالہ میں اس خیمے چ نہ گئی ہوا آدھی میں ڈٹھا ایک بچہ ہے جیدہ 5 یا 6 مہینے دا سینے جیدہ ہوٹ نال ہوٹ بیٹھیا ہوئے جیدہ چہرے تے کربلا دی ریت جمی ہوئی ہے اس بچے تے پاس وے کے نا اے معصومہ دی اصغر او میرا تریوں دیاں دا تسا بھرا او میرا بولی نہ بولن آلا بھرا منگ پانی پانی دے مالک دی دھی آئی کھڑی ہے اتنے تائیں آواز بلند ہویا الحافظ واللفیظ اور دی دھی پوچھے پارا دے منا لے کونن آواز ہے جڑا دراز قد والا نا اے میرا چاچا ہے اس تے آسرے تے میریاں پھپیاں ماں دی قبر چھڑ کے ٹر پئیاں دعا اکبر ہے اے میرا ویر ہے اس نے اسے دی بہن وطن تے رہ گئی تریجہ کاسے میں میری چاچی دے 13 سالان دے رنڈے پہ دی محنت ہے اور دی دھی آدھی ہے میں جلدی نال واپس اس خیمے چاہیاں بات تو عزت علی بی بی مینو گل ہے تے پیار کر کے آدھی پیو نو آکھی بہنا روز روز گھراں چو بیر نو آن دیاں بہنا تے میرے پیو دیاں بہنا تے جنگل چ میرے پیو دیاں
پیو نو آکھی بہنا روز گھراں چو بیر نو آؤندیاں بی بی دی آواز آئی اکبر قاسم جی پھپھی اماں جاؤ بہن نو چھاڑاؤ تھوڑا جا آواز کھولی ساؤنڈ آلیا تیرا بھلا ہوئے ایک بہن کر لما شدید تکلیف دے باوجود حکم بھائی میں حاضر ہو گیا صاحبان معرفت آدھن اکبر قاسم جی پھپھی اماں جاؤ بہن نو چھاڑاؤ شہزادے ٹر پے پنجویں قدم تے ہور دی دھی دی نظر اکبر دے ہاتھ تے پہ گئی جیڑے جان دیو جو لیلہ دا یوسف سونا کتنا ہی اکبر دا ہاتھ وے کیا دی جی دا ہاتھ اتنا سونا ہے اللہ جانے آپ کتنا سونا ہو سی شہزادے الوے کیا دیئے چہرے تو نقاب ہٹا میں ویکھاں سغرا دا ویر کیڑا سونا ہے اور رومن آلے اکبر چہرے تو نقاب ہٹایا ہے اور دی دھی دی چیخ نکل گئی رو کیا دیئے سغرا تا مر گئی ہو سی وہ جائنا بہنا دے ایڈے سونے بھیرا کول نہ ہومن وہ بہنا جیندیاں تا نہیں نہ ہوندیاں اکبر قاسم جناب عباس دی نظر پہ گی رک جاؤ جی چاچا یزید دی فوج قریبے شہزادے کھڑ گئے آواز آندہ ہے جا ٹر جا تینو کو تنگ کرے تینو کو جھنک دے وے من صد ماری میں لوگاں دیا مشکلیں چکم ہونا کھلے ظاہرہ دیوال عزت لیاؤں غازی آدھے جا ٹر جا تین کو تنگ کرے کوئی جھنک دے وے میں صد ماری میں لوگاں دیا مشکلیں کم ہونا میرا نام عباس ہے جڑا لفظ عباس آیا ہے اور دی کولو سامان علی گٹھڑی ڈھے پئی دو قدم پیچھے اٹکیا دیجے تو عباس ہے کیوں جنگلی زینب او گھنے آیا ہے نہیں رونا دا یار تینو رو کے پیا دیجے تو عباس ہے کیوں جنگلی زینب او گھنے آیا ہے اے ام البنین دلال بھی بچی پیا دیتے نہیں سنیا او ود پانی منگ دینا سادات دے کم سین بالے غازی جیڑا جمانا زمین تے بہ گیا اور دی دھی دے پاس وے کیا دے نہ روا ہائے چوپ کھا گئی تیرے ماتم واسطے وین کروں اور دی دھی اور نو پتہ ہے میری دھی شبیر دے خیمے گئی آئی آدھا کن گئی ہمیں تکیوں گئی ہمیں بچی آدھی بابا میں تیرے نال ناراض اور آدھا کیوں ناراض ہے آدھی بابا کئی دن ہو گئے ساڑھے رشتہ دار آئے ہوئے نا اور آدھا کیڑے رشتہ دار کہندے رشتہ دار اچھا رو کیا دلو کہندہ کیوں پہ آئے تیریاں تراوے بھینا جنگلہ چر رول گئیاں اے بابا ماتم کرنا بسم اللہ کرا اور آدھا آ میری دھی میں نو گال لا آدھی نہیں بابا میں گال کوئی نہیں لامنا کیوں نو گال لامنا اچھا رو کے آدھی سید رولا چھوڑے نی والوی کھلا چھوڑے نی جنگل اچ سکینہ رول گئی آدھی یہ ہیں بابا اتنا ظلم کیوں کیتے ہو رہا دا ڈٹھا کیئی اچھا رو کیا دیئے زینب دی آس بابا ایک ہائی عباس بابا ہاتھ میں ملیندہ ویکھے آئے مومنین کرام مالک